نجنزب إلها كتسرح ديها تمرس ويس جنزب نعخا كسرح لها مبزحت أسب هابتم كوني منيو وحدات يمكن هابتم كون زوسنو نسخاخا كاب نايت جنزب باريا زخانة وجن ديها ويس جنزب كم أجرجال يزدقال هابتم مخان بعدل زمزق تمنيت زي خونس بتقبابا وسقوم زمزق وسانيو سلام من تايوم قال سبات أو وحد عمتات هيوتهم صغيرو قال دما 10 عامات سريحهم أبزلوا وسترفوا ملسو أبزم حموشته ناي أتحساسبان تكبر النوطات يزلو هابتام كتخون مليونير كتخون دلون تخوينكا إزي فيديو نعخاي سلام إزي channel سنو لبوناي إزي مدب زي سنة دأخلكم دما أنا حفتكم ليدياي نزي channel حدش نتخوينكم دما سبسكرايب قورو هافتام نموخان وي دما ناي فاينانس ناتسنت وي فاينانشال فريدم نمبزح زحقزو حموشته أقدست النتتات إزم سعوية اتقدامي نصر فاينانساوي علامة محز هابتام كتخون خلخا انتاي مالتخا مهانو بنصر وسن نابنت كساب كنداي جنزب كلو كاتدلي معاز كتوصحو تدلي علامها مس تفلت رأيخا زقبأ مدب كتوص تخيل نهابتي أب زقبر قعزو كام ناي مقد كارتايو هابتام كون دلي موال تمني تنبر علامة أيكونن حدا نتصر علامة نابي تخيد خمزلكا كنداي زأكل قلبتن جيزين كم زليكا معاس كم تبصحن زحبر وطني سلامتايو نتصر علامة محزد اللي اتقدامي نوسانتاتخا ممرح سلزخون علامة مس زهلوكا معالتاوي نتقورم فاينانساوي وسانتات معقان يخونخا نابنت حدش سلك كتكزء ويس اتجنزب أبسرح كتوعلو نتصر علامة تهليكا اتزعب علامها نوسانها يقزو إذا سلكزي كابتي علامي يرحقني ديو ويس يقربني إلكا كتحت تحق زكا اتخلاي ناي سرح تبقسو نمركا هابتي نموهلال زقبر قالسي قليل أيكونن بزح مسوقتي حدت نتصر علامة نابنت دحر حموشت عمت ناي قزا رسي قزا كلوني إلها مؤمات أبت تسفت أورصلو وي اتدخمو الجيزي برتع يخونكا عبيت خان معقان علامها انت زي بالخا تعود دخا تخسر تعبدها تنكي كتفلت أي تخدن علامة مسهلو كاغن كابت زوطنكو 1 مليون كنداي بصح لهو إلها بقطرك تعقونو تخيل كاب فاينانساوي أنكليل لمدحان بزحات سبات ገንዘብ ይረኽቡሞ ግን ንጹር ዕላማ ስለ ዘይብሎም ገንዘቦም ኣብ ዘይድል ነገራት ይባኽን ዕላማ መሓዝ ማለት ንገንዘብኻ ናበይ ክኸይድ ከም ዘለዎ ትእዛዝ መሃብ ማለት እዩ ንጹር ዕላማ ከመይ ጌርካ ይውፃእ ሓደ ዕላማ ውፅኢታዊ ንክኸውን እዞም ዝስዕቡ 4 ረቑሒታት ከማልእ ኣለዎ እቲ ቀዳማይ ንጹርነት ብዙሕ ገንዘብ ክህልወኒ ኣብ ክንዲ ምባል 1 ሚልዮን ቅርሺ ክህልወኒ በል እቲ ካልኣይ ክሳኻዕ ዝኽእል ካብ ዓቕምኸን ካብቲ ዘሎ ሓቅን ዘይረሓቐ ግን ከዓ ፃዕሪ ዝሓትት ክኸውን ኣለዎ እቲ ሳልሳይ ኣገዳሲ እቲ ዕላማ ምስቲ ኣብ ሂወትካ ክትበፅሖ ትደሊ ናይ ሓቂ ባህጊ ዝተኣሳሰረ ክኸውን ኣለዎ እቲ ራብዓይ ግዜ ዝተወሰነሉ ሓደ መዓልቲ ኣብ ክንዲ ምባል ክሳብ ታሕሳስ 2030 ወይ ኣብ ውሽጢ 5 ዓመት ኢልካ ግዜ ወስነሉ ንጹር ዕላማ ምውፃእ ማለት ንሓንጎልካን ንመንፈስካን ትእዛዝ መሃብ ማለት እዩ ዕላማ ዘይብሉ ሰብ ከምቲ ንፋስ ናብ ዝነፈሶ ዝኸይድ ቆጽሊ እዩ ሃብታም ክትኸውን ተደሊኻ ብልክዕ ክንደይ ገንዘብ ንምንታይ ዕላማ መዓስ ክበፅሖ ይደሊ ዝብሉ ሕቶታት ብንጹር መልስ እዚ ምስ ገበርካ ፍርቂ መንገዲ ተጓዒዝ ከለኻ ማለት እዩ እቲ ካልኣይ ባጀት ምግባርን ወፃኢታትካ ምቁፅፃርን ገንዘብካ ናበይ ከይድ ከም ዘሎ ምፍላጥ ወሳኒ እዩ ወርሓዊ ባጀት ብምውፃእ ዘየሉ ወፃኢታት ቀንስ ካብቲ ትረኽቦ ኣታዊ ንላዕሊ ፈፂምካ ኣይተጥፍእ ንሃብቲ ኣብ ዝግበር ጉዕዞ እቲ ኣዝዩ መሰረታዊ ዝኾነ ናይ ምክልኻል ስትራቴጂ እዩ ብዙሕ ኣታዊ ምድላው ጥራይ እኹል ኣይኮነን እቲ ዝመፀ ገንዘብ ብኸመይ ይተሓዝን ኣበይ ይውዕልን ዝብል እዩ ንሰብ ሃብታም ወይ ድኻ ዝገብሮ ስለምንታይ እዩ ባጀት ምግባርን ወፃኢታትካ ምቁፅፃርን ዘድሊ ንገንዘብካ ትእዛዝ ንምሃብ ባጀት እንተዘይጌርካ ገንዘብካ ባዕሉ እዩ ዝእዝዘካ ገንዘበይ ናበይ ኸደ ኢልካ ካብ ምግራብ ገንዘበይ ናብዚ ክኸይድ ኣለዎ ኢልካ ንስኻ ቀዲምካ ትውስን እዚ ድማ ንጥፍኣት ዝዳርግ ስምዒታዊ ዕዳጋታት ይከላኸል ዝባኽን ገንዘብ ንምርካብ መብዛሕትኡ ግዜ ገንዘብ ዝጠፍአና ብዓበይቲ ወፃኢታት ዘይኮነስ በቶም ንኣሽቱ ተባሂሎም ዝነዓቑ ንኣብነት መዓልታዊ ዝኽፈል ማክያቶ ዘየድልዩ ናይ ኢንተርኔት ደንበ ወይ ብስምዒት ተለፋፊኻ ዝግበሩ ዘየድልዩ ዕዳጋታት እዮም
ወፃኢታትካ ክትከታተል ከለኻ እዞም ንኣሽቱ ወፃኢታት ተደሚሮም ኣብ ወርሒ ክንደይ ብዙሕ ገንዘብ ከም ዝኾኑ ትርዳእ። እቲ ካልኣይ ካብ ዓቕምካ ንላዕሊ ንኸይትነብር ባጀት ኣብ መንጎ እትረኽቦ ኣታውን እትገብሮ ወፃእን ዘሎ ኣፈላላይ ንኽተስተውዕለሉ ይሕግዘካ። ካብ ዓቕምካ ንላዕሊ ምንባር ናብ ዕዳን ድኽነት ዝወስድ ቀጥታዊ መንገዲ እዩ። ንቁጠባን ንወፍርን ባይታን ምፍጣር ወፃኢታትካ እንተዘይተቆፃፂርካ ንምቁጣብ ዝኸውን ተረፍ ገንዘብ ክህልወካ ኣይኽእልን። ባጀት ምስ ተውፅእ ግን ቅድሚ ወፃኢታት ምጅማርካ ንቁጠባ ዝኸውን ክፋል ፈሊኻ ክተቕምጥ ትኽእል። ብልክዕ ከመይ ጌርካ ባጀት ይግበር? ውፅኢታዊ ባጀት ንምግባር እዞም ስዑብ ስጉምትታት ተኸተል። ቀዳማይ ኩሉ ኣታዊታትካ ፀሓፍ። ካብ ደሞዝ፣ ካብ ትርፊ ሰዓት ወይ ካብ ካልእ ምንጭታት ዝርከብ ንጹር ኣታዊኻ ፍለጥ። እቲ ካልኣይ ወፃኢታትካ ኣብ ክልተ ክፈሎም። ቀወምቲ ወፃኢታት ክንስርዞም ዘይንኽእል ወፃኢታት ክራይ ገዛ፣ ምግቢ፣ መጓዓዝያ፣ ማይን መብራህትን። ተለዋወጥቲ ወፃኢታት ንመዘናግዒ፣ ንሓድሽ ሞባይል፣ ንኽዳውንቲ ወዘተ ዝኸይድ ገንዘብ። ሳልሳይ እቲ ናይ 50-30-20 ሕጊ ተጠቐም። 50% ንመሰረታዊ ነገራት ምግቢ፣ ክራይ ገዛ ዝኣመሰሉ፣ 30% ንትጥቀመሎም ነገራት ንኣብነት ንመዘናግዒ፣ 20% ንቁጠባን ንዕዳ ምኽፋልን። እቲ ራብዓይ ብተግባር ተኸታተል። ባጀት ምውፃእ ጥራይ እኹል ኣይኮነን። መዓልታዊ ዝገበርካዮ ወፃኢታት ኣብ ደብተር ወይ ኣብ ሞባይልካ ብምፅሓፍ ምስቲ ዘውፅኻዮ ባጀት ይገጥም ምህላው ኣረጋግፅ። ባጀት ምግባር ማለት ንገንዘብካ ኣይተጥፎ ኢልካ ምዕፃው ማለት ዘይኮነስ ገንዘብካ ብጥበብ ኣውዕሎ ማለት እዩ። ወፃኢታትካ ክትቆፃፀር ከለካ ንገንዘብካ ባርያ ትገብረለካ ማለት እዩ። እዚ ስርዓት እዚ ዘይብሉ ሰብ ክንደይ ዝኣክል ሚልዮናት እንተረኸበ እውን ንሃብቲ ወይ ፋይናንሻል ፍሪደም ክበፅሕ ኣይኽእልን እዩ። እቲ ሳልሳይ ገንዘብካ ኣብ ስራሕ ኣውዕሎ። ምቁጣብ ጥራይ እኹል ኣይኮነን። እቲ ዝቐመጥካዮ ገንዘብ ተወሳኺ ገንዘብ ንኽረኽበልካ ኣብ ዝተፈላለዩ ትካላት፣ ንብረት ወይ ንግዳዊ ስራሕቲ ኣውዕሎ። ንሃብቲ ኣብ ዝግበር ጉዕዞ እዚ ካልኣይን ኣዝዩ ወሳንን ስጉምቲ እዩ። ምቁጣብ ጥራይ ተኸላኸሊ ክኸውን ከሎ ወፍሪ ወይ ኢንቨስትመንት ግን ኣጥቃዒ እዩ። ገንዘብካ ኣብ ባንኪ ጥራይ ተቐሚጡ እንተሓዲሩ ዓቕሙ እናደኸመ እዩ ዝኸይድ። ኣብ ስራሕ እንተውዒሉ ግን ተወሳኺ ገንዘብ ዝወልድ ማሽን ይኸውን። ስለምንታይ እዩ ምውፋር ኢንቨስቲንግ ዘድሊ? ንዋጋ ምንሃር ንምስዓር። እቲ ዓብይ ጸላይ ቁጠባ ዋጋ ምንሃር እዩ። ሎሚ ብ1,000 ቅርሺ እትገጾ ዝነበርካ ነገር ድሕሪ 5 ዓመት ብተመሳሳሊ ገንዘብ ክትገጾ ኣይትኽእልን ኢኻ። ገንዘብካ ኣብ ባንኪ ጥራይ እንተቐሚጥካዮ ዋግኡ እናሞተ እዩ ዝኸይድ። ወፍሪ ግን ካብቲ ዋጋ ምንሃር ዝለዓለ ትርፊ ብምምጻእ ንገንዘብካ ውሕስነት ይህቦ። ተግብሮ ኣታዊ ወይ ከዓ ፓሲቭ ኢንካም ንምፍጣር። ንስኻ ደቂስካ ከለኻ ወይ ምስ ስድራኻ ክትዘናጋዕ ከለኻ ገንዘብካ ንዓኻ ክሰርሐልካ ምግባር ማለት እዩ። ደሞዝ ንምርካብ ጊዜኻን ጉልበት ክሸይጥ ከለኻ ወፍሪ ግን ጊዜኻ ከይወሰደ ተወሳኺ ኣታዊ ይምፀልካ። ናይ ወለድ ሓይሊ ኣብ ስራሕ ዝወዓለ ገንዘብ ትርፊ ይምፅእ። ነቲ ትርፊ መሊስካ ኣብ ስራሕ እንተዕብልካዮ ድማ እቲ ትርፊ ባዕሉ ተወሳኺ ትርፊ ይወልድ። እዚ መስርሕ እዚ ንሃብትኻ ብናህሪ ከም ዝዓቢ ይገብሮ። ናይ ፋይናንስ ነፃነት ንምርካብ። ናይ ሓቂ ሃብታ ማለት ካብ ስራሕ ደሞዝ ዘይኮነስ ካብ ወፍሪ ዝርከብ ትርፊን ወፃኢታቱ ክሽፍነሉ ዝኽእል ሰብ እዩ። ነዚ ንምብፃሕ ድማ ገንዘብካ ኣብ ስራሕ ምውዓል ወሳኒ መንገዲ እዩ። ምቁጣብ ንገንዘብካ ጥራይ ዘቕምጦ፣ ምውፋር ግን ንገንዘብካ የባዝሖ። ሃብታም ክትኸውን እንተደሊኻ ካብ ሰራሕተኛ ናብ ወፍሪ ክትቕየር ኣለካ። ገንዘብካ ኣብ ክንዲ ኣብ ሳንዱቕ ተዓፅዩ ዝመውት ኣብ ስራሕ ውዒሉ ተወሳኺ ሃብቲ ክፈጥር ዕድል ሃቦ። ገንዘብካ ንዓኻ ክሰርሐልካ እንተዘይጌርካ ንስኻ ክሳብ ዕለተ ሞትካ ንገንዘብ ክትሰርሕ ክትነብር ኢኻ። እቲ ራብዓይ ካብ ዘየድሊ ዕዳ ዓርስኻ ሓልው። ንሃብቲ ኣብ ዝግበር ጉዕዞ ካብቶም ኣዝዮም ወሰንቲ ስጉምትታት ሓደ እዩ። ዕዳ ከም ክልተ ኣፍ ዘለዎ ሰይፊ እዩ። ብጥበብ እንተዘተሓይዙ ንኩሉ ዝለፋዕኸሉ ቁጠባን ሃብትን ክዕኒ ይኽእል። ብፍላይ ንፍጆታ ዝውሰድ ዕዳ ናይ ድኽነት መፃወድያ እዩ። ስለምንታይ እዩ ካብ ዘየድሊ ዕዳ ምቁጣብ ዘድሊ? ኣብ ቁጠባ ዝወለደ ወለድ ንዓኻ ይሰርሐልካ፣ ኣብ ዕዳ ግን እዚ ሕግዚ ንዓኻ ይበልዐካ። ልዑል ወለድ ዘለዎ ዕዳ ንኣብነት ክሬዲት ካርድ ወይ ካብ ውልቀ ሰባት ብወለድ ዝውሰዱ ልቓሕ ምስ ግዜ እናገዘፈ ብምኻድ ካብቲ ዘለቃሕኸዮ መጠን ዕፅፊ ክትኸፍል ይገብረካ። ናይ ወፍሪ ዕድላት ስለ ዘጥፍእ ነፍሲ ወከፍ ንዕዳ እትኸፍላ ቅርሺ ንዓኻ ትርፊ ክተምፅአልካ እትኽእል ዝነበረት ቅርሺ እያ። ዕዳ ምስ ዝህልወካ ኣታዊኻ ንመጻኢኻ ኣብ ክንዲ ዝሃንስ ንዝሓለፈ ወፃኢታትኻ ንምክፋል ጥራይ ይውዕል። ስነ ኣእምሮዊ ፀቕጢ እቲ ዝልቃሕ ንለቓሒ ባህሪ እዩ ዝብል ምስል ኣሎ።
عدا مزهلوكا ناي وسانة ناتنتها تسونو أبزي تفوتو سرح كتصنح تقدد كتسرح خلقها دما نعخا زي خونس نتعدها نمفتر يتسرح إذا دما حدش عدلات نمفتر زلكا تبقصو يغنسو كاب عقمخان العلي من بارسل زلما مدكا عدا لومي زي بالخا جنزب كم زلكا غيرها كتحسب يقبركا إذا دما بسنك سمعي تودفيت زي اللي نقرات كتكزي درقكا اتقالي تصبو عدانا حما عدا كل عدا مع رأي كونن هابتام كتخون تدليخا نازي فليليزي كتفلت لك حما عدا نفجوتا زوسر خوينو واقو إنا قانسا نزخيد نقر زوسريو نابنت نخداونتي نمزناقعي نطعم مبي واقو إنا قانسا نزخيد مكينة تبهيل زوسر عدا إز عدازي كاب جبها جنزب تراي زوز صبو عدا نوفر زوسر خوينو كاب تتخفلو ولدن لعلي ترفزم تسأل خايو نابنت نتمرتي خلات خان معباي ننقدي مبقسي وي واقو نزوسخ نبرات زوسد لغاح كاب عدا كمين جيرخات تكلاخل قدم ملقحقا حساب إذا نقرزي كساب جنزب زهلوني كتصبا يخلدو إلخان رأسخا حتتا ناي هوتوطوان جنزب يهاليخا بوز حساب ناب عدا زقاتو هاندبتاو تصقم حمام طفات نبرات مستقاطمويو ناي هوتوطوان جنزب انتو هاليكاغن ناب لقاح أي تخيدن زلك عدا قديم خخفل لعل ولد زلوم عداتات قديم خخفل عدا مالت ناي صباح أتاويخا لومي مبلع مالتيو هافتام كتخون تريلخا جن ناي لوم أتاويخا نصباح كترفكان كعبين كتقبر اللكا كاب زيد العدا رأسخا مرحق مالت ناي فاينانس ناتنتخا سلامهان مرققات مالتيو حمشاي أبرسخا وفر قبر زبالت وفري تمرتن كألتنيو حدش خلت بممهر وي عقمها بمعباي زيادة جنزب كتركب تخيليخا اتزبالت تكالهابتي وي أسيت نسخا بعد خيخا نهابتي أبز قبر قعزو اتأزيو بلوتن زت أمام وفريو عالم لخو بلينا وارن بافي دقاقي مهمزو بلو كاب كل وفرتات اتزبالت وفري أبرسخا اتقبريو جنزب كتأفي يخيليو عداقا كودق يخيليو نبرتك منزل يخيليو اتي أب أمرخان أب كألت كان زهانت خيهابتقن نزل عالم ناتكايو سلامنتايو أب رأسخا وفر مقبار زبالت زخون اتقدامي عقمي أتاوي خاسل زوسخ حدا سب زخافلو كفليت كم تزلو كألتن اتخلتو أب عداقا زلو واغاني نامندت حدا ترى سرحتنيا كاب زرخو أتاوي حدا فولي مويا وخلت نامندت حكمنا انجينيرينج وي لعلوي ناي ماريحنت كألت زلو سب زرخو أتاوي ببزح عدس في بلدز كألتخا مس اتعبي واغا خايوسخ اتخالاي زل على الترفي أب نبرت وي أب أكسيون زقبر وفري من البات 10% وي 10% ترفي خمس يخيلي خاون أب رأسخا تقبر وفري نقابلنت حدا سلت أنا وصير خزا حاشا سرح محاز وي نقدر مجمار جن أتاوي خابم إتاوي برسنت كوسخ يخيليو اتسالساي مستلوات عالم نمسلات تكنولوجي أسرارها عالم ببجزو إلا ووديو حدا جزي تمهر خايو تراي حسخا كتنبر أي تخيلن أب رأسخا وفر مقبار قصالت مرتي مالت مستزمت زلو حدش أسرارها تعاطيفكا نهابت زخونو حدش تعدلات نمجباطن دلو مخان مالتيو اترابعي بسر وسانتات نموساد بزعبا فاينانس نقدن انفستمنت زلكا فلطات مسوسخ ገንዘብካ بخامي كم تمحدرن أبي كم توفرن تفلت فلطات انت زي بالخا بزح ገንዘብ انت رخبكا بسنك حما أوسانتات كتسونة تغيليخا أب رأسخا وفر مقبار مالت انتاي مالتيو كمي غيرها يقبر أب رأسخا وفر مقبار أب سلست عبيت عودسات يخفل اتقدمي تمرتن كيلتن مصحفتن من باب بفلاي بزعبا فاينانس سنة أمرو مرحنت حدشتي موياتات ويقعنقاتات ممهار أب استفلالي سلطاناتات مسسات اتخالاي تعنا تعوي أمقاقبان سبورتن مرققات تعنا انت زي بالخا زطرخاي هابتي كتقامول أي تخلينيخا أمرو عرفتن مركابن كاب وطر رأسخا محلاون بروح أمرو زلو سبيو صبوق ناي نقد حسابات كفر رزخل سارساي ناي سبات مرباب كابا خزبلصون زتعوتن سبات مقررابن كاب ممهارن نسخا وصيت نايتون بقصال اتعوتلهم حموش سباتيخا مسعوتا سبات معلن نبعل عبي وفريو بزح سب قدم رؤسو ملمادو ناب نقدي وي وفركو قوي يفتنيو ازدما مبزحتو غيزي ناب كيسارا يبصح اتطبباو منقدقن قدم ገንዘብኻ ሙፈርኻ أو مرخان كإلات خان مفاريو فلتات مزهلوكا كاب بادو تلعيلها هابتك تفتر تخيليها
أمرخا بفلتت أنت مليخيو أمرخا نجبها بجنزب كموليو نلوم زدالخنكم مدب أزي مسل إذا فيديو طعامت خوينا أنت رخيبكما لايك تقبرو أي ترسعو نغتسال تمساسال تحسوتات نمكتتال دما سبسكرايب بنغوار سرابيتنا هنو تقونا ريتو ويحطو أنت ليكم دما أب كومنت سيكشن صحفو لي أبزغت الفيديو بخالة أقداس أرستك ساب نرخب سلام أنا